السلام علیکم دوستو، اڄ میں آیا وداں کھوہ تے، تے میں ساڳ کھووݨ آیا وداں، تہاکوں ساڳ وی کھویندوں تے کھوہ تے وی ݙکھینداں، ٹھیک ہے۔ اے سئیں ݙیکھ سڳدو، ایݙے ساڳ چنڳا بھلا تھیا کھڑے، صاف ستھرا۔ اینکوں کیا سݙیندے، ہر کلھا وداں میں، اینکوں کھویندا پیاں ساڳ۔ اے سئیں تروڑݨا پوندے۔ چپ کر۔ اچھا۔ اچھا جی، اے ݙیکھ سڳدو، ساڳ کوں کھویندے ودوں حالی۔ اے صحیح طرح ٹائم تے لڳسی تھوڑا بہتا۔ ہک تاں پہلے وی کئی کھو ڳئے، اکثر ہن کائنا، ول وی ݙیکھدوں۔ اے سئیں ݙیکھ سڳدو، اے کھو گھدم ساڳ کجھ، چنڳا بھلا کھو گھدم، ٻیا کھویندوں حالی۔ تے حالی کوہیڑ ودی ہے چنڳی بھلی، دھند پریں پریں کنوں نظردی پئی ہے، دھند حالی ہے پئی۔ میں وقتی وقتی سویرے سویرے دا آ ڳیا ہم۔ اے سئیں ساݙے مامے دا علاقہ ہے، او ڳویں وی ہوندیاں کھڑن۔ اے ڳالھ ہے۔ اے سئیں روک روک تے بریک مار مار تے میں کھویندا ودا ساڳ۔ ٹھیک ہے۔ اے سئیں ݙیکھ سڳدو ڳنڈھڑی ساڳ دی کھو گھدم ہیکوں۔ ہݨ ہیکوں ٻدھیندوں۔ ولا ہیکوں چا تے ویندوں، ہݨ ویندوں ولا دکان تے۔ ویڈیو چنڳی لڳی ہو، لائک شیئر لازمی کرائے اور کمنٹ وچ لازمی لکھائے۔ ٹھیک ہے دوستو۔ اے سئیں ودوں حالی ݙے کھوہ تے۔ اے اپݨے گھر ہن۔ آ وے گدا، اے سئیں وݙیرا میݙا وے۔ چارجر چاتی ہئی آ تے کیا سݙیندے، نکا کائنی کھڑا۔ ہیں؟ آ ڈول ولا ٻہہ۔ اے سئیں، ہیں؟ پتہ نہیں کائنا کھڑا ہا۔ ڈول ٻہہ ولا۔ اے گدا ابے کوں اڄ دکان تے لݙی ویندوں، ہیں کولا کم کرویسوں کٹھے۔ تے ٹھیک ہے دوستو، ملسوں اڳلی ویڈیو تے انشاءاللہ۔ اللہ حافظ۔